ассалому алайкум дӯстони азиз. Тарзи пора кардани духтани эзори тоҷикии хиштакдор. Аз сабабе ки мо берун баромада наметавонем, болои эзориро аз материали куртаворӣ кардем. Агар материали сиёҳ бошад, ранги материали худаш хушрӯтар мебиёд. мо қадру 90 гирифтем. Тайёри эзор бояд 82 шавад. 90 мегирем, ба таи болоша таъм мекунем, поёнша таъм мекунем. Инҷа дарз дора, худаш туғра меша. Инҷа пай дарз мондагием мо. Аз боло 4 сантиметр пай тахкини мегирем, байхи яваҷаб мемонем. Инҷа яваҷаб, инҷа яваҷаб ин мебиёю, байн ин 4 чилик мемонем. Инҷа хиштак мебиёд. Инҷа пайша мемонем. Инҷа то инҷа хиштак мебиёд. Қариб яваҷаб бурем. Поёни эзори мо 16 мегирем. медузем 15 меша. Вақт то инҷа мекашем. Эзор барои занакҳои калонсола кушод мегирем ша. Барои эзори мо боша 70. Барош ҳозир 35 70 меша. Бозем пай каштагимоно мебарем. Акн хиштакша тайёр мекунем. Яваҷаби сир мекашем. Яваҷаби сир мондаем. Бо яваҷаби сир намхе мекашем ша. Я парашина тайёре. И парашам ранги амин мечаспонем. Намхе иша таиш мечаспонем. баъд иша мечаспонем. Анамхе медузем мо хиштакша духтаем. Намхали ака хиштака як нима мемонем. поёни эзорро ба болои эзор мечаспонем. намхе мечаспонем. тарафи рӯ будагиашро ба тарафи рӯи поёни эзор монда намхе то охира мечаспонем. дигарешам намхе мечаспонем. мо болоиро ба поён часпондем, авело кардем. акнун поёнашро гирифта
انمیقه 4 сантиметр باری. اول پایانش رو میدوزیم برای آسانی کن. با بالایش رو کمتر ده کرده با ای بالاش با یه رخ دیگه میدوزیم. دیگری پوچش هم میخواه. ما پایانش رو ته کردیم نمیخواه. یا درزای پایان یا درزای بالا. اکنون بالاش رو میچسبونیم. نمیخواه ماتریال دوغوری میکنیم. اینجا میچسبونیم. باید برخش تکا میمونیم که کنچخی میسته. زیاد شکرم. نخشتکی مون. اینجا کمتر یا پرش زیادی رفتگه میبریمشه. هرچه یخل میکنیم. ته میکنیم شایو. میبینیم که اینجا قمیش. یا سانتیمتر میکنیم. 34 نمی 34 سوزش. 34 تو قریب 40 було ایجاش درسته میشه. همین 34 سی سوزای بولویش درازی همجاش. اگر ما خشتک پویان کنیم اینجا دراز میشه راگردی خیلی میشه. یعنی میخواد 34 نرمانه 4 سانتیمتر شخصش ته میکنیم نمیقه میشه سوزه. بعد خشتکم موی خیلی میچسبونیم. رنگی بروک بوی. این ایجاش خیلی محکم. بسیاری خیلی میچسبونن. یعنی خیلی با درازش میچسبونن. یعنی این خلید باری اینجا مایده میشود. بعد راگردی خیلی میشود. مورنگی بروک میشه. خیلی درازشه بعد در باری ازور میچسبونیم. این طرفش درازتره. یعنی خیلی میچسبونیم برای آسان راگردی. اکنون ما میگیریم. خیلی نمیتکم میمونیم. اینجا نمیتکم میمونیم. بازی تو همینجا میدوزیم با ماشینه. یعنی ازورو با ازور میچسبونیم. نمخه تو همینجا میچسبونیم. او طرفش هم نمیخه. طرفش هم نمیخه. نمیتکه موندگی مو کده. اینا نمیتکمو تو همینجا میچسبونیم.
ما هر دو طرفش رو نیم بالایی که گفتیم چسبوندیم. اینا ای طرفش، اینا ای طرفش هرچه چسبوندیم. اگه خشتک گرفته خشتک میگیریم، اینم خی میمونه کنجه که هسته دایی درزی بالایی رست میکنیم، نمخه تا اینجا میدوزیمش، نمخه خودش تو غوری اینه اینجا آخری بریده که ما میبیه. اکی طرفشه اینم خیلی چسبونیم، نه دیگری طرفشم هنخی ام خیلی کنج تو خوری کرده، اینم خیلی ام خیلی تو همجا میچسبونیم. ما خشتک چسبوندیم، نه هر دو طرف چسبوندیم. اکنون پوچوشو میدوزیم، پوچوشو سوب میکنیم، نمخی 15 سانتیمتر، این 15 سانتیمتر نمیخواد درستی 15 سانتیمتر خیلی درست با ماشین زده میکنیم تو آخره نخیر اومده که ازوری ما نمیخواد دخته خودش اینجا با درز خشتک تو غوره میشه. دیگریش هم خیر خیر نخی دخته میریم، نه اینجا وجود درزه با درز خشتک دخته میریم. ما اینا ازرو چسبانیم همه جاشه، اینا کشودش هم خیلی خوشرویه جمقه سکشی میروه. اکنون بولوش ها ته میکنیم، چین میکنیم چند سانتیمتره و 86 سانتیمتره دما 82 در کنه تیروش ما 4 سانتیمتر شد ته میکنیم. اشته زیادی میبریم، اینم قدر ته میکنیم. اینجا کم ترک میدروریم برای رزین گذراندن اصلا. اکنون موبایل در جو میمونیم، نیم قدر برای رزینه در آوردن 1 سانتیمتر ای درس ایسی 1 سانتیمتر ای درس اصول با هم خیلی کروب هاوز ته میکنیم. با درزی ازور میبینیم باید همش یک طرف خوره و این طرف خونه را که در وقت رزین در آوردن خیلی میکنیم همش یک طرف خوب میکنیم. اگر این طرف خوب کردیم دیگری درزشم همین طرف خوب میکنیم. واسه تا خوشه میتونیم کروگه باید ما بالاش چسبوندیم، اینقدر جموندیم، دو طرف زکریپیت کردیم. ازور ما تیار شد. نه
اینا کشودش خشره بالاشم کشوده برای زنهای تو 90 کیلوی سوزه 90-100 کیلوی سوزه نه ازوری ما اومده شد